لڈو بوجاں پدا الکو انکین، لڈو بوجاں پدا الکو انکین، راج راجے بلے جنگاں گپتا، گیش ترین وتی پاگے پیچاں، گیش ترین وتی پاگے پیچاں، تبزانا منا روچاں گپتا۔ خالق ارمان شاعر و نوشتہ کار خالق ارمان بلوچی نو کے دورے اما شاعراں چ یکے کہ آئیا گوتی پرزیمرے شعرا مزنے کچیا وانو کا سرمند کو تگا لچا بیویت یا کے دستونک آئیا اردوئے تاراں وتی ازمی کمال پیش داشتا وتی وانوکانی تا اثر دور داتا مروچاں خالق ارمان بلوچی اما شاعراں شمار بھی کہ گیشتر وانگو دوستدار اگوا خالق ارمان 1 جنوری 1982 ما تگران کلگا واجہ آجی محمد نور کے ساودی آئیے کہول سال 1988 چا تگرانا لڈو بار بھی تما بالی چا کہتو انکین کا ارمان سال 2000 چاہی اسکول بالی چاہ میٹرک کا وہ پتہ سال 2004 پا کارو روزگار آترا باہرن اثر کی وہ پتہ اودا آئیے باہرن پولیس تا روزگار رستو دا روچ مرچی امی روزگارا وہ بندو کی خالق ارمان 1994 وتی شاعری بدا تھا کام شاعری امی سپرا برانا سال 2010 آئیے شعرانی اولی دفتر کوشے گریتگی زیمر چو کلبر چاپ شنگ نیمگا من یادیا کئی تو کہ گوما سیادی رگ برتا مارا ہوں مرچاں درامت دوستوا امی دابا آئیے شعرانی دومی دفتر لفظاں بانزل رو دین تھا سال 2012 چو شنکار زبان بحرین نیمگا چاپ شنگی پرشتگی اوس نجلی وتی آدیں کے تہا تو منی پیما وتی جند پناہ گارے ہمیں وڑائی سفرہ برانا آئیے شعرانی سیمی دفتر قصہ رمیزہ گپتگا سال 2015 چا بلوچ کلب بحرن نیمگا چاپو شنگی ہمیں کتاب سالیہ پد بزن 2016 یکرندی پدا چا استین شنکار کیچے نیمگا چاپو شنکرنگی ریزتن چمگو ورسانی گبار زنگا ریزتن چمگو ورسانی گبار زنگا ما کجام کشکا وطا میتگ پاندا گرتے